نبيهم مرتوبة دي نبي إن آية ملكه جد تعلق وبادشاهي كيو نشاني دا آغدا أن يأتيكم تابوت جيو صندوق براسي بيتي براسي تاسولا فيه سكينة باقي بسطي دا سكون يرتشياني من ربكم ساسو طرف دخواسا وبقية مما ترك آل موسى وآل هارون وريس بقية تبركات بيد موسى وحضرت هارون دا خاندانسا تحمله الملائكة تجي فرشتو بدا پیٹی راپورت کڑیوی ان فی ذالک لآیتا لکم بدیک استاسو دپار نشانی دا ان کنتم مؤمنین کچید تاسو واقعی مومنان یاس دا سورة بقرہ آیت نمبر 293 پویتر دو چه تعلق ستی حکمران دیا ابو اترازم پکر چه دنسنگ بادشاہ دی چه خلیب دی رنگون کی ودا کی ورحا کی در نشنمنو نو حضرت شمویل علیہ السلام چه دی نبی و عبور دوئے چه دا بادشاہی کی دا اللہ دی سا حکمت ستا اگا حکمت دی بیا ہم سبت مولد دی نور رسی چه عقلی دلیل دارکن عقلی دلیل داور کی چه حضرت تعلق سربا یو پیٹی اگا پیٹی بتی تا دشکارا کی پا اگا پیٹی کی بیوچشان دا حضرت موسیٰ و حارون علیہ السلام تبرکات بھی لنگوٹا بھی لکڑا بھی چپلے کی بھی پوشان بخشی نو آغا تا سرکور استاسو با یقین راسی چه واقعاتا دا خبر حق دا چه تعلق کی وشیستا اللہ سمرو دا غیب بادشاہ دا جو کری چنانچه آغا قوم آغا القا چه دا پیٹی اخلاق کرے و دا سامان اخلاق کرے پر آغا باندی اللہ عصابون راوستا آغا دا پیٹی سا تنگ رغل پیٹی پر قیق ششولا وی دا کلی سب چه واقستی آغا وی راوی دا حضرت تعلق دا واضح دا ودردی تعلق علیہ السلام دا فرشتو پر مدد بانی آغا پیٹی دا قوم مختب پیش کرے قوم چه آغا پیٹی خلاص کر پاکی واقعاتا دا موسیٰ علیہ السلام کروا دا حضرت حارون لگوٹاوا نوشا پکشو آغو چونو دا رو واقعاتا دا پارک صدا دا سرائی درست غلط ندی نو دا جہاد دا بارا ہم تیار کر اور دا دی سر ودر در یہ نبی و حضرت شمویل حضرت تعلق بادشاہ دا جہاد دا بارا ودر دی مکی آیتو کی دی روانی سے جالوت و مقابلہ کی جالوت دا اللہ نا فرمان دی دا اپا مقابلہ کی دا تعلق و بادشاہت کی دا حضرت شمویل پر نبوت کی دی روانی سے جہاد کی سنگ کی اغمق کی آیتو کی اللہ رب العزت پر تفسیر سر بیانی یو مسئلہ تبرکات دلتا اللہ رب العزت ذکر کری چھے دا موسیٰ و دا حارون علیہ السلام تبرکات ضرور جائز ہے دا بزرگان تبرکات دیجدل ضرور جائز ہے لیکن آغا دا مر شفا برد دا غلط کار دے شفا دا اللہ پر ناس کرا اچھا پا محبت کی ذر اور بہمن صلی ماشاءاللہ فیسبوک دنیا را دا ویٹاوا دنیا را اسی ہو گشتی ویدہ دا نبی علیہ السلام دشتا دی ایسے ہو چپلا کی ویدہ نبی علیہ السلام چپلا ہے دا سندی اور بیا شام مچول غلط شہر دا مچول سر تبرک بس تبرک دی مچه دلو کسی شئی نستا لگا مثال که در پاس مش غلط زی دا کعبه دیولون مچی دا کعبه با دیولون مچه دو که نحوک نستا نزرورت ستا دا یو اضافی عمل دشته که حجر اسود مچه دو حکم دی کعبه مچه دو حکم دی باز مگوره چه مقام ابراهیم بمچی مقام ابراهیم سر تعلق نستا کیا چه لکم شی سمر حکمی اخبر دا بزرگان و دا مشران و دا اولیاء اللہ دا صحابہ و دا تابعین حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نکان پٹ کریو خبر زامن تے وصیت کو کی حضرت معاویہ و چکر زمن سے نبی علیہ السلام دا نکان زمان بقبر کی شیر دی اللہ دا دامن توفیق